جیڑھے ویلے اساں ہک قمیض وچ ویندے ہوندے ہاسے۔ تے اساں تہاݙے گھر دا نمک وی کھادا ہے، علم اور ہنر وی سکھا ہے، تہذیب وی سکھی ہے اور ادب وی اتھوں سکھا ہے اساں۔ اساں چھوٹے چھوٹے ٻال ہاسے، گھر دے وچ ٻالاں دے وچ، تہاݙے the family دے وچ ویندے ہاسے، چھوٹا موٹا کوئی ہوندی ہے خدمت، او کر کے آندے ہاسے۔ اوکوں ایں چیز توں ساکوں ادب ملا۔ اوں ادب نے ساکوں انسان بݨایا۔ اچھا، اوں ویلے ٹیوشن دا ایندا کنسپٹ نہیں۔ اساں رات کوں ونڄ کے اوں گھر اچ، سکول وچ رہندے ہاسے۔ سر ہوݨی ساکوں رات کوں سپیشلی ٹائم ݙے کے گھر ٻلھا کے پڑھیندے ہن۔ میں نہ نہیں ہوندا، میرے ساتھ پوری کلاس ہوندی ہے۔ پوری کلاس کوں شام کوں گھر ٻلھا کے پڑھاوݨا، اساں رات کوں سکول ہی رہندے ہاسے۔ سر آݨ کے رات کوں کئی بار آݨ کے ساکوں رات کوں چیک کریندے ہن کہ کیا انہاں کوں کوئی تکلیف تاں نہیں، یا کوئی مسئلہ تاں نہیں، کیا کوئی ݙکھ اور یا کوئی بیمار تاں نہیں تھی ڳیا۔ ساکوں رات کوں آ کے دلاسا ݙے ویندے ہن، تسلی ݙے ویندے ہن۔ حالانکہ اساں ہک کلاس دی صورت ہی رہندے ہاسے، بغیر کہیں لالچ دے سر ساݙے تے شفقت کردے ہن۔ السلام علیکم۔